سوڍي ستي لوء، ڪا جا مون سين ڳالهه ڪئي، سا جي پڌر پوء، ته سرتيون ڪا نه سمهي. سوڍو معنيٰ علم، ڏاهپ، شعور، فڪر، بيداري، سجاڳي. لطيف سائين فرمائي ٿو، علم، ڏاهپ، شعور، فڪر. رات جي اونداهيء ۾، رات جهالت جي رات، غفلت جي رات. ان ۾ مون کي جاڳايو، مون کي سجاڳ ڪيو ۽ مون کي اهڙو ته خبردار ڪيائين، اهڙي حقيقت کان آگاهه ڪيائين جو جيڪڏهن اها ماڻهن کي خبر پوي ته سرتيون ڪا نه سمهي، ته ڪو به غافل نه رهي. ته دوستو! علم کي، ڏاهپ کي، فڪر کي، شعور کي ڦهلايو، جاڳو، جاڳايو. مهرباني.